وياك الليلة نقرأ للإمام الصادق. إذا عندك حاجة واقفة، إذا عندك حاجة متعطلة، خلونا جميعا نقرأ للإمام الصادق التعزية. يا جماعة يا حضور، وأنا رضيكم بآخر المجلس إن شاء الله. اي وتقرب ويتلي أهل السماوة أبويا، ترى أنتم يسولفون بيكم الناس. أهل السماوة ترى أنتم يسولفون بيكم كل العالم ها ويسألوني عنكم. يلا أبويا، ويتقرب ويتلي ويتقرب. الله يرحم سيد جاسم، الله يرحم أبونا ومعلمنا ومثقفنا. سمعت وين ويتقرب. أنا أرجوك اللي بقلبي يكون يصير في قلبك. اقرأ للإمام الصادق، اقرأ تعزية للإمام الصادق. شلون طلبها؟ اي ولقيت الولي متوسد. متوسد ولقيت 1009. ما هو جريح واحد وداوي، أشدن يا جريح يا جرح خل. اقرأ اقرأ، لأن راح أقرأ لك بيتين الحاجة. يقولها كل جريح بعضاي عوفي عوفي، بس جرح اللي بقلب عينك علي. أحبائي أعزائي، أنا أعرض هاي الحاجة بين يدي الإمام الصادق عليه السلام، ونادرا ما أقرأ هاي الكلمات وقلما أقرأ هذه العبارة. أقول له سيدي يا جعفر بن محمد الصادق، لما دنا شمر وجاء لكي يذبح الحسين ويقتل الحسين، هذا المنظر جدا صعب. أقول سيدي ما نعتقد به، أقول ما نؤمن به، أن الزهراء كانت حاضرة، وأن شمر اللعين يعلم أن أم الزهراء تنظر إليه، وأن الزهراء هذا حالها تقول ذبحني ذبحني يا ريت. هن ذني هن ذني، اقراهن ابويا. ذبحني ذبحني يا ريت ذبحه، اي والله ذبحني انا الوالده يا حسين. اكو ابيات انا يمكن احبائي يعني احتفظت بيهن لسنين، لأن عندي مجلس أحبائي. شوي شيل راسك شوية، هالمفردة هاي تفيدك. أنا عندي مجلس أقرأ لوحدي، أقعد بالبيت، أقعد بالصحراء، أسافر، وين ما أكون عندي مجلس لوحدي أقرأ أنا لوحدي. وهاي أبيات من زمان أقراهن لوحدي، لكن هالسنة بعد قلت لازم أقراهن للناس ولازم تسمعهن الناس. وذني أبيات والله ما طلبت بهن حاجة إلا قضيت، وما طلبت بهن شفاء مريض إلا عوفي. خلنا سمعك إياهن قبل لا أقراهن. طلعت فازعة من في خدرها، طلعت فازعة من في خدرها، من راد الشمر يذبح عمرها، من راد الشمر يذبح عمرها. اسمعني، طلعت والوسيعة ما تلمها، طلعت والوسيعة ما تلمها، مرة تصيح ابوها ومرة امها. طلعت وعليها الحومة بعيدة، افتح لي قلبك، بعيدة بعيدة. طلعت وتشوف الشمر والسيف بي.